عوت قدلي حزب إرترا فتحاوي علامون معوات كمعبلون كدلدلون زخاله بقعات منبارو حزباو جنبار ديمقراسي فتحن بمغنيات بحث مسكرم بل 53 عامت مجمار برتا وتقادل حزب إرترا اب زوصو مغلص حبيرم اب تاريخ دق سب عوت وصيت بقعات راي مخان زتقاست مغلصي عوتنا قدن زخونه تاريخاو صحفتو سلازنبر زيكونس نعوتنا قدن كغبرو زخاله سنة حسابون بوليتيكاون بقعات سلازم عبلنا كمون حدنتن صنعاتن حزب إرترا زمعبلي هاجراو أرسي زودبن زمرحن حيال مريح ودب سلازهانتنا كم زخونه أسمير اللهم حزباو جنبار بقع مريح ودب كوينون حرنتاو أرسي حزب إرترا نبعوت كمرحوز خاله بقدام النت قنوع سنة حسابون بوليتيكاون مسمر سلازهانتن زمعبلني زبالة اتمغلصي اتغزي بوليتيكاون وتهدراون حيل حزباو جنبار مرأيا نايتي رقيا ناي حساباتن ودابن حيلو منبارو بمملكات حزباو جنبار سفيح دغفن تساتفنتن حزب إرترا كرغاغصن آلاف إرتراويان من اسيات آمينو بجግንነት كقالسن كعوتن زبقعه نهاجراوي علامه استوفي ربح حزبي زقدم ناصا هاجراو ديمقراسياو مسمر سلا زوكله كم زخونه انصيروم مجلس حزباو جنبار ديمقراسي فتحنا بموداته قند علامه تاريخنا مذكارن مستمهارن مبار اب زحالفه تاريخ نمنبارن بعوتاتو نمنياتن زيكونس حدش تاريخ نمسرح دراخي بمغبارو حياونتن قصالنتن هاجراوي تاريخنا لمرغغاص كم زخونه بمغلاص نايت ببحث مسكرم زفلم حرنتاو سورا ناي مودات علامه حزب إرترا معرتن ناصنتو زكايدو صنوع قدلن زخفلو كبر مسواعتن تحبينو برهوان فتحن زنبرلا سلطنتي إرترا مهنات سلازغونه اب معرنت سنيتن ديمقراسن استمسرته حيال هاجر بمهنات حجون معر تاريخنا كينا قصالنت تاريخنا كنرغاغص نحتت مهلاونا املكيتم بمنستر قديات وصاي اتو عثمان صالح زمرح العلواي له منغست إرترا كاب 25 كساب 30 نحاسه اب هاجر فينلاند ناي سراح مبصح فصيمم تلعلواي له خاب عدتو مس منستر قديات وصاي مستر إيركي تمويجان منستر اهغراوي لمعاتاو متحققاز مستر بيكا هابيستن بمرخاب اب كلتا اون زباون قديات بوند دما اب صلات تمهرتي كغبر بزعبا زكال متحبار بحفشه ممعبال العلو التكالات تمهرتن مياو تمهرتن ما بفلاي اذا تكورزت اكايدوم ات بمسرت عدم منغست فينلاند اب تهاجر مبصح زكايده بمنستر قديات وصاي اتو عثمان صالح استمرح لعلواي الاخ منغست إرترا حلاف بوليتيكاو قديات هجدف اتو يمان قبراب لعلوت حلفتي منستر تمرتن بورد لعلوت تكالات تمرتن زحاقو فوينو اب حيالو يونيفرسيتاتن تكالات تمرتن فينلاند عدت بمفصام مس حلفتن بزعبه كلتا اوي متحققاز كمتزراربه اتزبصحنا حبريتا ملكيتهم اتلوخ بتوساخي مسحلفتي كومبانيات تكنولوجي حبريتان كبت ماشينرن محبرات لمعاتن محزنتن كمون مسوكلت محبرات من اسيات فينلاند ركبا كايدوم فينلاند حنت خابتن زبلت سرعه تمرت زلوانن بمعباله تكنولوجي زفلطان هاجرات عالميام إرتراويان تقمات أو دباين سمين إماراتن حزباو مخطئهم بمدنفع لمعاتاوي مدبات هاجرهم نمعوات كم وترو أبركتهم كعززو قربات مخانم مس أمباسادر عثمان محمد عمر راب زكايد وركب دقيمة مرقاقيتهم أمباسادر إرتراو حبرات إمارات عرب آتو عثمان محمد عمر بوغنو أب إرترا بزعبا السلاسل زلو لمعاتاو مدباتن تحت أرص أو سرحاتن اسبح زبالة مقلت إيد حرمهاب أب لعلي إرترا زكايد تتابعوتات سالحيال مخطن صنع حدنتن أو وشتن وطان زنبر حزبا ببز مصو يبرعن كم زلو بريهم أمباسادر عثمان اسعيبو بتساتفتي نزقربه حطوتات ملاش دحر مهاب زتسرح بزحكوان تخونه زترفون قليل كم زي كونه بمغنزاب حمرت عوتاتنا زخونه حدنتنا بمعقابن بمحيالن نابتي انبهغو كنبصح صعرتاتنا كنحيل يغبا كبل اسمير اللهم تساتفت بوغونم كم كله هاجراوي اب لعلي إرترا نزلم وديتاتن تصابوتاتن ممكاتن نمفشالن دلونته مرغاغيصم بتمساسالي إرتراويان تقمات أوريادن كبابيان بداغم هنص هاجر ممكات تصابوتاتن محيال هاجراو مدبات مختن كمون محيال ودب حزباو جنبار سوتافيوم كعززو دلوات مهلاو مرغاغيصم
ንሳቶም ነዚ ዘረጋገጹ ብ29 ነሐሴ ምስ ኣምባሳደር ሃገር ኤርትራ ብንግስነት ስዑድ ዓረብ ኣቶ መሐመድ ዑመር ማሕሙድ ኣብ ዘካየድዎ ርክብ እዮም። ኣምባሳደር መሐመድ ዑመር ማሕሙድ ኣብ ዝሃቦ መግለጺ ንዝካየድ ዘሎ ዳግመ ህንፃዊ ስራሓት ዲፕሎማስያዊ ንጥፈታትን ህሉ ኩነታት ሃገርን ብዝርዝር ድሕሪ ምብራህ ኣንጻር ህላዊ ኤርትራን ህዝባን ዝቐንዐ ተጻብኦታት ብሓያል መኸተይ ኣብ ውሽጥን ወፃእን ዝርከብ ህዝቢ ኤርትራን ሓይልታት ምክልኻሉን በብመድረኹ ክፈሽል ምጽንሖ ብምጥቃስ ኣብ መጻኢ ክመጽእ ንዝኽእል ተጻብኦታት ንምምካት ንቕሓቶም ኣበሪኾም ሓድነቶም ክዕቅቡ ኣዘኻኺሮም። ኮሚኒቲ ኮሌጅ ትምህርቲ ኣስመራ ከም መቐጸልታ ናይቲ ከሰላስሎ ጸንሐ ፕሮግራማት ምዕባል ዓቕሚ ሰብ ኣብ ርሑቕ ገጠራት ሃገርና ኣብ ሰበኽ ሳግማዊ መደባት ትምህርቲ ክነጥፉ ንጸንሑ 284 መምህራን ብ30 ነሐሴ ብሰርቲፊኬት ኣመሪቖም። ሚኒስተር ትምህርቲ ኣቶ ሰመረ ርእሶም ኣብ ትምህርቶም ጸብለልታ ንዘርኣዩ ተመረቕቲ ሽልማት ድሕሪ ምዕዳል ኣብ ዘስምዐ ቃል ሚኒስትሪ ትምህርቲ ጎኒ ጎንቲ ኣገልግሎት ትምህርቲ ናብ ኩሉ ንምብጻሕ ዘካይዶ ዘሎ ወፍሪ ዓቕሚ ኣባላቱ ክብ ንምዕባል እውን ስልጠናታት ብምውዳብ ብዕቱብ ዝሰርሓሉ ዘሎ ዓብ ዕማም ምዃኑ ጠቒሱ እቲ ስልጠና ኣብ መምህራን ቋንቋ ደ ክርአ ዝጸንሐ ሕፅረት ኣብ ምምላዕ ዓቢ ተራ ከም ዘለዎ ብምምልካት ልዑል ነጥቢ ዘምጽኡ ተመረቕቲ ብቐጥታ ብደረጃ ዲፕሎማ ትምህርቶም ክቕጽሉ ዕድል ተራሒሎም ከም ዘሎ ኣበሲሮም። ተመረቕቲ ካብ 5 ዞባታት ሃገርና ዝተዋጽኡ ኮይኖም ብቐጥታ ተቖጺሮም ክሰርሑ ድሕሪ ምጽናሕ ናይ ሞያ መምህርና መሰረታዊ ፍልጠት ንክህልዎምን ተፈላጥነት ንኽረኽቡን ኣብ 2 ክረምቲ ክስልጥኑ ጸኒሖም። ዳይሬክተር ኮማዊ ኮሌጅ ትምህርቲ ኣቶ ኣለም ገብረቃል በወገኑ ተመረቕቲ ኣብ ርእሲ ዝጸንሖም ተመክሮ ምስ ዘመናዊ ኣገባብ ኣመሃህራን ምሕደራን ብምልላይ መጻኢ ዕድል ኣብያተ ትምህርቲ ኣብ ምምሕያሽ ዝጻወትዎ ተራ ብቐሊል ከም ዘይግመት ብምጥቃስ ንዝያዳ ጽፈት ትምህርቲ ክሰርሑ ተላብዮም። ወኪል ተመረቕቲ በወገኑ ብዝቐሰምዎ ሙያዊ ስልጠና ተፈላጥነት ብምርካቦም ዝተሰምዖም ሓጎስ ድሕሪ ምግላጽ ሞያኦም ንምምዕባል ከም ዝጽዕሩ ኣረጋጊጾም። ትካል መነጽር ዓይኒ ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ኣብ ሽወደን ካብ ዝርከብ ጨንፈሩ ንጥፈታቱ ንምስፋሕን ንምምዕባልን ዝሕግዞ ዝተፈላለየ ሓደስቲ ማሽናትን ካልእ ንስንኩላን ዝኸውን መሳርሕታትን ብሓገዝ ረኺቦም። ኣብቲ ማሕበር ሓላፊ ጨንፈር ምምሕዳራዊ ኣገልግሎት ኣቶ ተስፋ ጋብር ተወልደ ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ እቲ ሓገዝ መቐጸልታ ናይቲ ኣብ ዝተፈላለየ ሃገራት ዝርከቡ ጨናፍር ማሕበር በብእዋኑ ዝገብርዎ ኣበርክቶ ከም ዝኾነ ጠቒሱ እዚ ደገፍ እዚ ኣብ ዕብየት ንጥፈታቱ ድራኺ ተራ ከም ዘለዎ ብምግላጽ ነቲ ሓገዝ ንዘበርከተ ጨንፈር ሽወደን ኣመስጊኖም። ቴክኒሻን ናይቲ ትካል መነጽር ዓይኒ ኣቶ ኣልኣዛር ግርማይ ብጊዱ እቲ ትካል ኣቐዲሙ ካብ ኖርዌይን ጀርመንን ብዝረኸቦ ሓገዝ ክሰርሕ ምጽንሖ ብምሕባር ዝተረኺቡ ዘሎ መሳርሕታት ንፍርያት ትካል ብዕጽፊ ከም ዘዕብዮ ገሊጾም። ዝበዝሐ ክፋል ናይቲ ሓገዝ ንትካል መነጽር ዓይኒ ዘገልግል ኮይኑ ዝተፈላለየ ዓረብያታት ስንኩላን ብሽክለታታትን ናይ ቤት ጽሕፈት መሳርሕታትን ከም ዘጠቓልል ካብ ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ዝተረኽበ ሓበሬታ ኣመልኪቶም። ኣብ ዞባ ዓተከሌዛን ካብ 2008 ዓመተ ምህረታት ሒዙ ብውድብ መልክዕ ክካየድ ዝጸንሐ ስፖርታዊ ንጥፈታት ምድንፋዕን ቀጻልነቱን ምውሓስን ዝሕግዝ ዋዕላ ተኻይዶም። ኣብቲ ብርክት ዝበሉ ኣፍቀርቲ ስፖርት ዝተረኽብሉ ዋዕላ ኣብቲ ንኡስ ዞባ ጸገም ትሕተ ቅርጺ ስፖርት ከም ዘሎ ህዝቢ ምምዕባል ስፖርት ሓላፍነቱ ምዃኑ ተገንዚቡ ይሰርሕ እኳ እንተሎ ካብ ምቅላል ሓሊፉ ፍታሕ ክኾነ ስለ ዘይክእል ስፖርታዊ ንጥፈታት ከምቲ ዝድለ ክስጉም ከም ዘይከኣለ ስለዚ ድማ ምክያድ ናይቲ ዋዕላ መሰረታዊ ፍታሕ ንምንዳይ ከም ዝኾነ ተገሊጾም። ኣመሓዳሪ ንኡስ ዞባ ዓተከሌዛን ኣቶ ሰሎሞን ሃይለ ኣብ ዘስምዑ ቃል መስርሕ ምዃን ክለባት ከምኡውን ተሳታፍነት ህዝብን ስፖርተኛታትን ጽቡቕ እኳ እንተሎ ሕጽረት ሜታ ስፖርት መሳለጥያታት ክለባትን ዋሕዲ ድያኑን ዓጋቱ ኮይኑ ምህላው ጠቂሱ ነቲ ሜዳ ንምዕራይ መደብ ከም ዘሎ ሓቢሮም። ወኪል ኮሚሽን ስፖርት ኣብቲ ንኡስ ዞባ መምህር ኣብርሃም ተኸስተ በወገኑ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ናይቲ ንኡስ ዞባ ንዘሎ ሕጽረታት በዲሁ ስፖርታዊ ንጥፈታቱ ከሰላስል ምጽንሑ ብምሕባር ተሳታፍነትን ቁልጥፍ መልሰ ግብርን ሰብ ትካላት ተራን ተሳታፍነትን ኣመሓደርቲ ምምሕዳራት ከባብን ከምኡውን ኣስተዋጽኦ ኮሚቴ ቴክኒክን ኣባላት ቦርድ ስፖርትን ኣብ ስፖርታዊ ንጥፈታት ደራኺ ከም ዝኾነ ብምግላጽ
ተወዳዳርን ቀጻልነት ዘለዎን መደባት ስፖርት ንምስልሳል ተራኹሎም አካላትን ኮምን ከዓዝዝ አዘኻኺሮም ተሳተፍቲ ኣብ ዝሃብዎ ርእይቶ ስፖርታዊ ንጥፈታት ናይትን እዘባ ብሓያል ተወፋይነት ስፖርታውያንን አካየታ አካላትን ከቕጽል ምጽንሑ ካብቲ ዝሕጉስ ምዃኑ ብምሕባር ምስራሕ ሜዳ ስፖርት ንምምዕባሉ አገዳሲ ምዃኑ ብምምልካት አታዊታት ስፖርት ከም ንምባል ዝካየድ ጻዕሪ ክሕይል ስልጠናታት ድያኑ ክሕሰበሉ ተወዳደርቲ ክለባት ክቆማን ስፖርታዊ መደባት ክስራዕን ተላብዮም